جی ناظرین، السلام علیکم۔ امید کرنا ہے تمام دوست احباب خیریت نال ہوسو۔ ایں ٹائم اساں موجود ہیں ڈی جی خان شہر دے وچ، اور اڄ جیڑھی اے شخصیت، جیڑھے اے آل پاکستان دے ربڑی گوڑی والی بال دے سابقہ پلیئر ساݙے نال ٻیٹھن، جنہیں دا ناں استاد محمد یونس سپاہی ہے۔ اور استاد محمد یونس سپاہی ہݨی اپݨے دور دے ہک ٻہوں ہی اچھے اور لیجنڈ پلیئر ہن۔ انہیں استاد یونس سپاہی ہݨی اڄ ڈی جی خان شہر دے اندر اپݨے دور دے کھیݙݨ والے آل پاکستان ربڑی گوڑی والی بال دے جتنے ہی پراݨے پراݨے لیجنڈز پلیئر ہن، انہیں دا اڄ اکٹھ کیتے نے، انہیں دے درمیان آپس وچ مقابلہ کروائے نے اور انہیں دے واسطے ہک ٻہوں اچھی دعوت دا وی اہتمام کیتے نے۔ تے نال نال اے ہے کہ جیڑھے کچھ پراݨے دوست احباب جیڑھے انہیں دے ایں جہان چوں رخصت تھی ڳئے، انہیں دے واسطے فاتحہ خوانی وی کیتے نے۔ اور اے انہیں دی ماشاءاللہ ٻہوں ہی اچھی اور ٻہوں وݙی کوشش ہے کہ انہیں اتنی بڑی محنت نال پورے سارے ساؤتھ پنجاب دے بندے بندے پراݨے پلیئر کوں ہر ہر جگہ توں، ہر ہر کونے توں اکٹھا کیتے نے۔ اساں استاد صاحبان کوں ہک تاں ہے کہ پہلی ڳالھ انہیں کوں ایں چیز دی ٻہوں ہی داد ݙینے ہیں کہ انہیں اتنی بڑی محنت کیتی ہے اور پلیئریں دے نال اتنی محبت کیتی نے کہ انہیں سارے دوستیں کوں اکٹھے رل مل ٻہݨ دا موقع ݙتے نے۔ تاں استاد صاحبان کہ خود چونکہ آل پاکستان دے پلیئر رہ ڳئن، اساں انہیں کنے ربڑی گوڑی دے حوالے نال کچھ چند ہک انٹرویو کریسوں اور انہیں کنے پچھسوں کہ انہیں اپݨی اے والی بال کݙݨ شروع کیتی تے نال نال اے کہ انہیں دا اے مقصد کیا ہا اتنے سارے دوستیں کوں سݙ کنے اکٹھا کرݨ دا۔ جی استاد صاحب، سب توں پہلے تہاݙا ٻہوں شکریہ ٹائم ݙیوݨ دا۔ استاد صاحب، سارے ناظرین کوں اے ݙساؤ تساں کہ جیڑھا تساں اتنا وݙا اہتمام کیتے کہ پورے ساؤتھ پنجاب دے وچوں دوستیں کوں، پراݨے پلیئریں کوں، کیونکہ اوں ٹائم سوشل میڈیا ہئی کائنا، تے ساݙی نوجوان نسل ہے، او اڄ کل تہاݙے پلیئریں نال یا جتنے ہی پراݨے لیجنڈز پلیئر ہن، انہیں دے ناں کنی واقف کائنی، کیونکہ اوں ٹائم موبائل کائنا۔ تاں تہاݙا مقصد کیا ہے انہیں دوستیں سارے کوں اکٹھا کرݨ دا سی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں تے پہلے والی بال سمیش شروع کیتی ہے 1990 وچ۔ ٹھیک ہے سر۔ School level, college level. ٹھیک ہے سر۔ اوندے بعد انڈر 16 سرکاری گورنمنٹ لیول تے کھیݙیاں الحمدللہ۔ ٹھیک ہے سر۔ 1995 وچ پاکستان جونیئر سلیکٹ تھیاں۔ ماشاءاللہ سر۔ بس اوندے بعد پچھے جیڑھا نا 1997 وچ پولیس وچ بھرتی تھیاں۔ ٹھیک ہے سر۔ ٹریننگ دے بعد محلے وچ گوڑی کھیݙدے ہاسے۔ اچھا سر۔ 98 دے وچ سٹارٹ کیتی ہے آل پاکستان گوڑی۔ اچھا، ماشاءاللہ۔ جی۔ اچھا استاد صاحب، تساں اپݨے کیریئر دا، اپݨی زندگی دا، ویسے تاں جیڑھے آل پاکستان جتنے ہی پلیئرز ہن، انہاں دے سارے میچ یادگار ہوندن۔ تہاݙا کوئی ایسا میچ یادگار ہے کہ جیڑھا تہاکوں اچھا لڳا ہوئے کہ تہاݙے کیریئر دے وچ کہ اوں میچ دے وچ میں ٻہوں محنت کیتی اور میݙی وجہ کنے ہی ساری ٹیم کوں کامیابی ملی؟ اے جلال پور پیر والے دے نال بھٹیاں دی وستی۔ صحیح ہے۔ 2000 دے وچ اتھاں میچ ہا، میں قادریہ کلب دے وچ کھیݙدا ہامی۔ اچھا جی۔ اوندے وچ اساں ناصر خان لنڈ، پلیئر تے ماشاءاللہ چنڳے بھلے ہن، میاں تسلیم صدیقی، صحیح ہے سائیں۔ محمد اسلم ہیر، سیم خان، علیم خان۔ صحیح ہے سائیں۔ لیکن اوندے وچ اساں ݙو مین سکورر ہاسے، ناصر لنڈ تے میں۔ ٹھیک ہے۔ ناصر لنڈ بیک the player, میں فرنٹ the player. صحیح ہے سر۔ اوندے بڑی محنت تھئی ہے، بڑا زور لڳا ہے۔ صحیح ہے سر۔ تقریباً 10 گھنٹے، 11 گھنٹے میچ تھیا لڳاتار۔ او الحمدللہ جتیا ہاسے۔ ٹھیک ہے سر۔ اچھا استاد صاحب، اے تساں اڄ کل ݙیہدے ہو کہ جتنے ہی پلیئرز کھیݙدے ودن والی بال، تاں انہیں دے وچوں تہاکوں کوئی اینجھا پلیئر ہے جیڑھا خود ذاتی طور تے تہاکوں اچھا لڳدا ہوئے کہ یا جیندی گیم تہاکوں پسند ہوئے؟ جی، ویسے تے ماشاءاللہ کافی سارے اچھے پلیئر ہن، نامی گرامی۔ صحیح۔ مطلب ہے کہ ڈاکٹر شاہد جامپور، ٹھیک ہے۔ رانا اسد جامپور، صحیح سر۔ احمد بخش ببی جامپور، اے ماشاءاللہ اچھے پلیئر ہن۔ جلال جھلا، صحیح سر۔ استاد اشفاق حقہ، صحیح سر۔ بابر، اے ماشاءاللہ اچھے ہن پلیئر۔ محسن خان، ناصر لنڈ، خالد مستوئی۔ صحیح سر۔ سارے اساں ہک ٻئے نال کٹھے کھڑ وی کھیݙیے ہیں، مخالف وی کھیݙیے ہیں۔ صحیح سر۔ ہر پلیئر دی اپݨی پہچان ہے، ٻہوں اچھے پلیئر ہن، بڑا مزہ آندا۔ ساݙا میچ الحمدللہ رات کوں 10 وڄے سٹارٹ تھیندا۔ صحیح سر۔ اڳلے ݙینہہ، ݙینہہ دے 10 تھی ویندے ہن، او میچ جاری ہوندا۔ جاری ہوندا۔ ٹھیک ہے سر۔ تقریباً 10 وڄے، 11 وڄے ختم تھیندا۔ صحیح سر۔ الحمدللہ ٻہوں اچھا میچ تھیندا ہا۔ لوک وی لطف اندوز تھیندے ہن۔ صحیح ہے سر۔ اچھا سر، اے موجودہ پلیئراں دے وچوں آل پاکستان دے جیڑھے اڄ کل کھیݙدے ودن، انہیں دے وچوں تہاکوں کیڑھا اچھا لڳدے سی؟ ہاں، اتنا تے ہݨ دل نہیں آہدا کہ ڳوڑھی دے ہݨ میچ ݙیکھوں، کیونکہ رات کوں 2 وڄے میچ شروع کریندن۔ او بندہ تھکا ٻیٹھا ہوندے، 2 وڄے میچ تھیندے، 3 وڄے، 3:30 میچ ختم تھی ویندے۔ صحیح، صحیح۔ او پچھے کوشش کریندے بھئی اتھاں نہ ونڄوں۔ ٹھیک ہے۔ لیکن اوندے کنے جونیئر لیول، اوندے کنے جیڑھے مطلب ہے کہ اڄ شیر عالم بزدار، منا بلوچ، او برفانی، تے ایویں مختلف ناں ہن، لیکن میݙے اپݨے چھوٹے بھائی ہن، اچھے پلیئر ہن۔ صحیح ہے سر۔ ماشاءاللہ کٹھے ہکے گراؤنڈ تے کھیݙدے ہیں۔ تے گیٹس وی ݙیندے ہیں انہیں کوں۔ ٹھیک ہے۔ اور پک کریندے ہن، الحمدللہ اچھی گیم کھیݙدے ودن، اللہ تعالیٰ انہیں کوں مزید کامیاب کرے۔ آمین۔ مزید اچھی گیم کھیݙن۔ آمین سئیں۔ تے نوجوانیں دی، جونیئر نوجوانیں دی گیم او ݙیکھݨ ویندے ہیں۔ صحیح ہے۔ او ݙیکھ ہوندے ہیں۔ انہیں کوں موقع ݙیندے ہیں۔ جی۔ اچھا، اے جیڑھی تساں اڄ ماشاءاللہ اتنی وݙی محنت کیتی ہے، اتنے پلیئریں کوں کٹھا کیتے وے، جیڑھے تہاݙے دور دے کھیݙدن آل پاکستان، جیڑھے کہ ہݨ بس کر ڳئے ہن، جنہیں کوں اساں نوجوان نسل یا جیڑھی کہ نوجوان نسل سوشل میڈیا تے اڄ کل صرف ݙو ہی کلبیں کوں یا ݙو ہی پلیئریں کوں ڄاݨدی ہے، تاں انہیں تہاݙا مقصد کیا ہا انہیں پلیئریں کوں کٹھا کرݨ دا، سݙواوݨ دا؟ جی بالکل، مقصد اے ہا کہ میݙا جیڑھا گراؤنڈ ہے مسلم ٹاؤن دے وچ، صحیح ہے۔ سلیم خان بغلانی the ground ہے، الحمدللہ، شیر عالم بزدار، منا بلوچ، فاروق کھتران، صحیح سر۔ شان سکھاݨی، فرحت چچا، عامر، برکت بلی، اے میݙے نوجوان پلیئر ہن، ماشاءاللہ اچھے کھیݙدن۔ انہیں آکھے کہ بھئی استاد جی، تساں جو پہلے کھیݙدے ہاوے، تہاݙے نال پہلے کیڑھے پلیئر ہن؟ صحیح سر۔ اوں ویلے تے سوشل میڈیا کائنا ہئی، کوئی موبائل فیس بک کائنا ہئی۔ تے ساکوں انہیں دے ناں، میں آکھے یار چلو بھئی اگر ملاقات، انہیں بڑی محنت کیتی، انہیں آکھے اساں ملاقات کرݨ چاہندے ہیں، اساں انہیں کوں دعوت ݙیوݨ چاہندے ہیں، اساں انہیں کوں انہاں دا استقبال کرݨ چاہندے، ملݨ چاہندے ہیں۔ ٹھیک ہے سر۔ انہیں میݙے نوجوان پلیئریں نے محنت کیتی ہے۔ صحیح ہے۔ ٻہوں محنت کیتی ہے، گراؤنڈ کوں وی اپ کیتے نے۔ اوندے بعد سارے دوستیں دا نے کہ بھئی سارے کوں جام پور، راجن پور، جلال پور، علی پور، بیلے آلا، مظفر گڑھ، کوٹ ادو، تونسہ، ڈیرہ غازی خان، ٹوٹل پراݨے پلیئریں کوں، انہیں کوں اساں سݙیے سے۔ میں اپݨے جونیئر جیڑھے میݙے نوجوان پلیئر ہن، انہیں نال ملاقات کروائی ہے، ملوائے میں کہ بھئی او اے ہن جنہیں نے اصل پلیئر جنہیں نے ڳوڑھی دی بنیاد رکھی ہے، جہانزیب خان، ڈی جی خان دے استاد اشفاق چانڈیا، استاد اشفاق حقا، اے محسن خان، مطلب انہیں نال اے ہن سارے جیڑھے سینئر کھلاڑی جنہیں جنہیں کوں پیغام ݙتے سے، الحمدللہ او سارے کنے آئن۔ انہیں دی مہربانی ہے، کمال مہربانی ہے، انہیں ٹائم کڈھیے۔ تے میݙے نوجوان وی الحمدللہ انہیں محنت کیتی ہے، انہیں کوں خوش آمدید کیتے نے۔ بڑی انہیں دا جناب، انہیں کوں پروٹوکول ݙتے نے، گراؤنڈ اچ گھن ڳئے۔ جی الحمدللہ، تے گیم وی ݙٹھی نے اپݨا سینئر کھلاڑیاں دی۔ جی ناظرین، اے تاں او پراݨے سابقہ پلیئر ہن جنہیں کہ بڑی محنت نال، بڑی کوشش نال آپ دے تے اپݨے نوجوانیں دی کوشش دے نال انہیں جتنے ہی پراݨے پلیئرز ہن نا، انہیں کوں اپݨے نیٹ دے اتے سݙوائے نے اور انہیں دے واسطے ایک ماشاءاللہ ایک ٻہوں ہی اچھی دعوت دا وی اہتمام کیتے نے۔ اور یقیناً اے ایں چیز دے واسطے قابل داد ہن استاد یونس سپاہیانی کہ انہیں اپݨے دور دے اتنے پلیئریں کوں، حالانکہ اڄ دے اتنے مصروف دور دے وچ اساں اگر کہیں بندے کوں اگر آکھوں کہ یار فلاݨے ݙیہاڑ ساݙے کول آ، تاں او اڄ صباحیں، اڄ صباحیں کر کے نہیں آندا یا اڳوں پچھوں کر کے نہیں ویندے۔ تاں اے انہیں دی ٻہوں وݙی محنت ہے۔ انہیں کوں اساں ولا ولا سلام پیش کریندے ہیں کہ انہیں پلیئریں کوں سݙوائے۔ تے آخر تے ناظرین، میں تمام دوستیں کوں اے اپیل کریساں کہ جیڑھے وی والی بال نال محبت رکھݨ والے ہن یا انہیں کوں استاد یونس سپاہیانی طرفوں اے اساں پیغام ݙیسوں کہ یا جتنے ہی باقی لیجنڈ سٹار ہن، انہیں دے وی سارے کی انٹرویوز ہن، انہیں دا وی ایہو پیغام ہے کہ نویں پلیئریں کوں موقع ݙیو، کیونکہ تساں اڄ کھیݙدے پئے ہو، 2، 4، 10 سالیں دے بعد تساں بس کر ویسو۔ تاں بہتر ہے کہ نال نال آہستہ آہستہ ٻئے نویں نوجوانیں کوں وی موقع ݙیو۔ والسلام، شکریہ۔